Bonjour les élèves, comment allez-vous؟ قولوا لي بس الأول الصوت واضح عندكم ولا لأ؟ Bien, bonjour, comment allez-vous؟ آه كده تمام كلنا شايفين الورق يا ولاد؟ كويس؟ Comment? Alors, maintenant, on va faire une révision pour l'examen. Inch'Allah, bien, ça passera bien. Premièrement, choisis la bonne réponse. Je du tennis. Il de la flûte. اديني هنا بقى. اديني هنا ان احنا كنا اخدنا درس عن مين؟ عن سبار ودرس تاني عن انسترومون ايه؟ ميوزيكال. طيب سبار بجيبه ازاي سبار؟ لو عايزه احطه في فراز خلي بالك بيجي معاه فيرب فير واحط معاه يا دو يا دو لا يا دو الابوستروف يا دي. طيب لو عندي بقى الميوزيك، لا الميوزيك مختلفه، مش بيجي معاها فيرب فعل، بيجي معاها فيرب ايه؟ جوي وبرده بلس ايه؟ دو ودو لا ودو الابوستروف وايه؟ ودي. طيب في حاجه تانية بتظهر في معانا حاجه تانية، معانا فيرب براتيكي. براتيكي بس خلي بالك براتيكي ما بيجيش معاها غير ايه؟ لو ولا والابوستروف وايه؟ وليه. يبقى فار تيجي مع الميوزيك وجوي تيجي مع الانسترومون ميوزيكال. طيب وبراتيكي بتيجي معاهم الاثنين، بس براتيكي بتيجي معاهم لو ولا والابوستروف. لكن فار بيجي معاها دو ودو لا ودو الابوستروف، وجوي بيجي معاها دو ودو لا ودو ايه؟ ودو الابوستروف. طيب هنا بقى بيقول لك ايه؟ جو بلا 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 دو تنس. ما دام تنس ده خلاص كده ده سبور. سبور يبقى بيجي معاها فيرب ايه؟ فار، يبقى جو في دو تنس. il de la flûte. de la flûte ده ميوزيك. طيب يجي معاها مين؟ يجي معاها جوي. طب ما دام ليه ما فكرناش في براتيك؟ ما براتيك موجوده عشان عندك دو لا، الدو والدو لا والابوستروف مع فار وجوي. براتيك لو لا ليه بس. طيب je pratique natation. pratique ظهرت عندي يبقى اللولا ليه تظهر عندي، يبقى la natation. nous du volleyball. ما ده عندنا سبور وده عندنا سبور يبقى مع فيرب فاعل، يبقى nous faisons du volleyball. رامي في اسكريم. اسكريم ومع فاعل يبقى du ودو لا ودو الابوستروف، يبقى ici de l'apostrophe. elle joue batterie. Batterie, ça c'est musique. Musique, m'a joué, il y a du de là à l'apostrophe. Batterie féminin, il y a deux L apostrophe. Je pratique blablabla judo. Pratique عندنا pratique يبقى le l'aller يبقى le et le judo. Ça y est comme ça ده بالنسبة لفكرة faire pratiquer ou jouer. تاني faire بتيجي مع السبور seulement وبيجي معاها du ou de là ou de l'apostrophe. وجوي تيجي مع الميوزيك seulement بيجي معاها du ou de là ou de l'apostrophe. لو ظهر عندي pratiquer يبقى هشتغل على le واللا والapostrophe. Bien. Deuxièmement, ici, on va travailler un peu
les prépositions. Bien, ici. Devant nous, il y a complète avec des prépositions. Quelles sont les prépositions? Nous avons sous. Contraire de sous, c'est quoi? Sur. Nous avons devant, MM, ou le contraire de devant, derrière, khalf. Bien, il y a ici entre. Qu'est-ce que dire entre? Yani bin, dans, yani goa, à côté de, yani biganib. Bien, yalla bina ba, lisez doucement comme ça. Mon cartable, il y a des livres. Mon cartable chante. Livre koto. Il va automatiquement quoi? Dans. Dans mon cartable, il y a des livres. Je mets le livre, la table. Je mets, I put, le livre, tab. La table, الترابيزة. يبقى منطقيا فين؟ على الترابيزة. Qu'est-ce que veut dire faux أو على en français? Sur. Bien, sur. يبقى je mets le livre sur la table. Bien, le professeur et le tableau. Professeur, مدرس, tableau, tableau. هنا فين البروفيسور بالنسبة للتابلو؟ هو قدام التابلو، يبقى devant le tableau. Devant. Et le contraire بتاع devant? Derrière. Devant أمام, derrière خلف. Ma maison est blablabla l'école. maison ده بيتي، école مدرسة. ما قالش أي حاجة، ما قالش أي حاجة توضيحية. عندك بقى ثلاثة، يا إما à côté de، يا إما à gauche de، يا إما à droite de، زي ما أنت عايز. هنا à côté de l'école. Qu'est-ce que ça veut dire à côté؟ يعني بجانب. ولازم تحط دو، خلي بالك à côté de هي expression على بعضيها. Le chat et le lit. chat قطة، لي سرير. et بالنسبة للشات بالنسبة للسرير ايه؟ le chat est sous le lit. Ici, Jean et Alain et Martin. عندي اثنين هنا. أول ما ألاقي حاجتين يبقى بين، تمام؟ يبقى Jean et entre Alain et Martin. تمام؟ Bien. يبقى البريبوزيسيون عندي sous accès sur, devant accès derrière, entre بين, dans في, à côté de et بجانب. نيجي quelle heure est-il؟ quelle heure est-il؟ بسأل على الساعة. Bien. Faites attention إن quelle بتاعت الheure deux L. quelle heure est-il؟ Maintenant, comment faire l'heure؟ هنا باخد الأول الرقم ده. il est هنا 2. j'écris 2 heures. Faites attention, tu dois ajouter S à l'heure. Pourquoi? Parce qu'ici, ça c'est 2 heures. Bien, il est 2h30 seulement. مدام ما احطش ايه هنا، لا طبعا ما تحطيش ايه هنا خالص. 2h30. طب ما دام انا عايزه اعملها بالدمي براحتك جدا. il est 2h30 بس مع الدمي حط الايه. لما تقولي الدقايق بالارقام مش محتاج تحط ايه. bien. طيب 3h15 نفس الكلام. il est 3h15. لا أنا ليا مزاج أقولها وربع براحتك جدا، بس هتقول إيكار. خلي بالك كار في U بعد كده ART. 5h45 5:45. في ناس ما شاء الله كبيرة تعرف تقول لك الساعة 6 إلا ربع، وفي ناس بتبقى ماشية مع الدنيا كده الساعة 5:45. les deux sont justes. الأصح ليك اعمله، اللي بتعرف تكتبه اكتبه. هنا il est 5h. Oui, on va ajouter S à heure 45. Ça y est comme ça? Madame, elle a la bien. Il est 6h moins le quart. Il est 6h moins le quart. C'est 6h20. نفس الكلام. هاخد الستة لوحديها الأول. هكتبها 6. حط وراها heure. بقت 6h. تمام. Ensuite, les minutes 20. Il est 6h20. Comme ça. Bien. 11h50. 11h50 الساعة 11:50 دقيقة. il est
11h50. مدام عايزه اعملها بالقله، بس انا مش عارفه بقى هي ميدي ولا منوي. استحاله تجيلك غير لو هم عايزينها بالقله او عايزه 12. لازم يجيلك توضيحيه هي 12 بالليل ولا 12 الصبح. يعني لو 12 بالليل هتبقى إلي minuit moins 10. لو 12 الصبح هيبقى إلي midi moins 10. Bien. Ici, choisis la bonne réponse. C'est trousse. Trousse, ça c'est féminin, alors on va mettre une trousse. Le pantalon et l'armoire. Préposition. Sur, على, sous, تحت, dans, في. Le pantalon ou l'armoire. Qu'est-ce que veut dire armoire? Doulab. Et bien, automatiquement, quoi? Le pantalon est dans l'armoire. Je ne mange pas. Ah, faites attention. Ça, c'est une phrase négative. Faites attention. خلي بالك قوي كمان. أول ما تلاقي النو والبا أعرف إن في بياج محطوط لك مصيدة. وكمان يحط لك هنا بلوريال، بس أنت واعي. أنت لقيت النو والبا ici. إحنا عارفين إن في النيجاسيون lorsque moi j'en ai du, de la, de l'apostrophe, un ou une, tout ça se transforme à deux. Bien, يبقى في ne pas هنا وفروي آخرها اس ولا يهمني فروي آخرها اس. اوعى تروح للدي، روح للدو وانت مغمض. عندك نيجاسيون بصيت على الشوا بتاعك لقيت دو، روح للدو وانت مغمض. الا اذا لو هنا لقيت فيرب اتر، لان مع فيرب اتر مفيش تغييرات. تمام، مع فيرب ات بتبقى ماشي عادي بقى مع الجمله عادي، يعني شوف بقى دي فيمينا ولا ماسكولين وتحط اللي انت عايز تحطه. لكن طول ما انت عندك نيجاسيون تمام يبقى بحط دو ما عدا مع فيرب ايه؟ اتر. طيب je vais à école، école voyelle à l'apostrophe. Je écris devoir، adjectif possessif. bien مادام نعمل ريفيزيون سريعا كده على الادجكتيف بوسيسيف يا ريت. حاضر. انت دلوقتي عندك جو، ماما ايه؟ مي، et tu ton ta tes، il ou elle son ça c'est، et nous notre nous، il vous votre vous، il avec s والelle avec s، leur ولر بالايه؟ بالاس. خلي بالك قوي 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 لو الكلمه بتاعتك جت اولها فويال، بمعنى je vais نقط école. ما دام ايكول ديت فيمينا وانا متاكد بس اولها ايه؟ فويال، فحط لها مون. تمام. مثلا مثلا elle va par exemple، regardez كده يا ولاد فرضا je sors avec نقط ami. ami ici c'est féminin. bien féminin، بنت صاحبتي بنت. انا عندي جو فهطلع مين؟ ما وما ومي. بس امي هنا اولها ايه؟ فويال. خلاص كده خالص. je vais mettre mon. faites attention للنقطه دي يا سيزيان. تمام. ما تقوليش اصلها فيمينا حطيت لها ما، بدل هي اولها فويال. بس اهم حاجه ما تبقاش بلوريال، تبقى سنجولير. بدل هي كومونس باغ فويال اوتوماتيكمان بنحط المون او التون او الايه او السون. لكن مع النون والفو والاي افك اس لا خالص، ما بيهمنيش فويال مش فويال، الدنيا تمام. bien alors j'écris يبقى mon mamé. ici devoir masculin, je vais mettre mon devoir. bien ici nous avons une autre question.